نو ادا بچار کہ علم کہ ما حاصل کو، نو مارا پہ عمل آیگ لوٹی۔ و عمل آیگ میدان تہ اولی گام کہ ما ای چست کنے، آ پاکیزگی۔ پاکیزگی چہ پلیتی و چہ گندگیاں۔ چہ انچو کہ عرضوں کو دل و دماغ ہم پاک کنگ لوٹاں، صاف کنگ لوٹاں، آ و بوتگ الحمدللہ۔ کسی کہ ایمان و علم واہندے، چہ آ سلی و گندگیاں آئی وترا رکینتا و وترا صاف و سلے کرتا و پیداگے بیت۔ دیم و دزنماز، انچو کہ من گوستگیں درسے تہا عرض کرتت کہ اے دزنماز یک حسابے کلیں جان و جسم شودگیں کہ دیم کہ بازیں اعضایانی انسان جسم و جان اولی بہر و حصہ ایں کہ گندگ بی۔ چہ دور ہم کہ اولی برا مردمی سرا میں چم کپی یا کسی چم میں سرا کپی، ہمیں دیما گندی۔ و چہ دیما و رند پدا اے دست تن سروشکا، پاد تن کہ شیلانچکاں، سرے گوں تریں آپاں مسح کنگ و لگاشگ۔ اے تمام بوت یک حسابی کسانیں غسلے کہ آئی جسم و جان تمام سلہ بو چہ چل و لیگاراں و چہ پلیتیاں۔ پلیتی نو پدا بنت دو قسم، یکے مزنیں زنڈیں پلیتی و یکے اندازیں۔ اندازیں پلیتی ہمشیں کہ پہ وضو و دزنماز ای کار برابر۔ مستریں پلیتی و ای واسطہ پاک کنگ ء وترا تیاری آ جنابت انت، یعنی جنوبی انت و ہما ماہواری یعنی روچ و دمان و مدت کہ زالبولے چہ آیاں فارغ بیت و روت۔ نو وقتی کہ اے معاملات میں شمے دیما آہتا، نو باری کہتے نماز ہے۔ کتب علیکم الصیام۔ و چہ نماز و رند پدا آدگہ اعمال کہ کائیں، و نماز وتی پدا بازیں حصہ یاں، بلے پدا مثلاً اگر وقتی کہ نوبت کیتیں روچگے، گڑا کما کتب علی الذین من قبلکم، ایوکا شمئے سرا اے ہبر نہیں، چہ شما پیسری امتانا ہم اے عمل سرا دیگ بوتا و اے انسان ضرورت ہیں۔ پرچا؟ لعلکم تتقون۔ و اے تقوی شمئے دمان و کترہی نیاز و ضرورت ہے۔ پدا ہمشی تہا شمارا روچگ مددگار بی۔ چہ پاکیزگی وقتی کہ عملاں و آیانی یاد گرگ و ہیل گرگ ء کہ ما کامیاب بین و مئے گام کہ دیما رواں، گڑا باری کیت نماز ہے۔ کتاب الصلاۃ۔ و نماز تہا پدا بازیں دگہ مسئلہ ہیں، قبلہ طرفا دیم کنگ، مسجدانی بابتا گپ و تران کہ مسجد جاہی بایدیں خاصیں ہنچیں بہ بی کہ مردم آرا پہ نمازا یک جدائیں گیشتگیں جاگہے بہ بی، چیا کہ ایوکا من نہ رواں، ایوکا تو نہ روئے، نماز پہ تمامینانی سرا فرض ہے۔